سلام سلام تعالنا حوالنا أما العالم تركبوا نايز مدبزي تخاتلتنا صنخم أبزر لكم السلام تعالنا فقرين وكله ود سبنا تبنخو نلمون كم تلمون دما بحدشن بوانا ونزوركم حابريتات تحجركم ما زلخو أم بأركس نلوم عنتي نباخم كخوني لدما أب سوشيال ميديا كابتن بتعمي من نجارتي زنور دما أزيل بخازنك حابريتا تحجركم ما زلخو نسون دما كلنا أتا بتعمي إن فتوى إن خبره كفتم لونا إلنا بتعمي إنه فتوى سنة بباويت حانت زخونت مرب استيفانوس أبز حج وانا ميكنا حدقا بتصحوا قالو أزترا انت زي خونه دما زي حدقا زي كده زاكل أسكحكا حيو أبز حج وان مرب استيفانوس حلاوتا أبي كم زلا وي بخمي كم زلا دما نباخم مسوحة بلا حزلكم مزلخو اسكام مجرشاون تصانيخم دما بزعوا مرب استيفانوس دحن النتا دما بملو أسوح بلا نباخم كقرب الخمي قوزي بموصال دما أبز حج وان من نقاقر زلو ጉዳይ ደማ አብ ከተማ አዲስ አበባ ዋና ከተማ ናይ ኢትዮጵያ ዝኾነት አብ አዲስ አበባ ደማ ሓያል ግፋ ከም ዘሎ ይዝፍለ ዘሎ እዚ ግፋ እዚ ደማ ንተጋሩን ኤርትራውን ብጣዕሚ ኣብዚ ሕጂ እዋን እናተጎፈፉ እዮም ዝርከቡ ዘለዉ ነዚ ጉዳይ እዚ እውን ሒዘልኩም መጽ ኣለኹ ነዚ ቻናል ሰብስክራይብ ላይክ ሼር ብምጋር ቤተሰብ ይኹኑ ብተወሳኺ እውን እንለቆም ሓድሽ ቪድዮታት ድማ ፈጢኖም ንክመጾም ናይ ደወል ምልክት እንኮ ሓቢርኩምና ጽንሑ أمباركز كبرات تخطاتلتي بفلما نباخهم زابلو دما أب سوشيال ميديا كابتوم متعمي من نقاقرتو سلو قداي دما نتوم زتوسونو دما مريت نعاكم خوني ميلا دما حجلكم متسلخو نسون دما أب زحجوان أب كتما أديس أبابا وانا كتما إثيوبيا زخونت مالتي أب زحجوان حيال قفا كم زلو يتفليتو زلو أزتراح انت زخونة دما بتقرنياك ألات ززاروت راح بمخانم استفلالي إرسراوان يخونو تقارو دما أبز حجوان إنها توقففو نبيت ماسرتي كم تخودو زلو إزمازانا زلو حابريتا وزتراح انت زخونة دما بفلاين إرتراويان دما ناي تاسيرا وي دما ناي جزياوي ورقت ناي تمازاوالاي ورقت يولخمي بزبل تلكاش أزخونة مخنا دما أبز حجوان إنها تأسرو نب እስር ቤት ከም ዝኸዱ ዘለው እዮም ዝፍለጡ ዘለው አዘጥራህ እንተ ዘይኾነ ደሞ ኣብቲ እስር ቤት እውን ደሞ እስካብ ሕጂ ማን ኸይዱ ክጥይቆም ኣይፈቀድን ምክንያቱ ናምታይ እስር ቤት ከም ዝተወሰዱ ኣምታይ እስር ቤት ከም ዘለው ደሞ ምንም ገልጽ ዝኾነ ዝፍለጥ ሓበሬታ ስለዘየለ እዩ ዘሎ ክቡራት ተኸታተልተይ እዚ ጉዳይ እዚ ደሞ ኣብዚ ሕጂ እዋን ንኤርትራውያን ብጣዕሚ ፀበባ ኮይኑ ይዘሉ ንኤርትራውያን ጥራሕ ዘይኾነ ንተጋሩን ብፍላይ በትግርኛ ቋንቋ ንዝዛረቡ ሰባት ደሞ ኣብዚ ሕጂ እዋን ኢትዮጵያ ዋና ከተማ አዲስ አበባ ደሞ መሬት ሓጉያ ኮይናቶም ዘላ ምክንያቱ ኣብዚ ሕጂ እዋን ሰሪሖም ክንድወጥ ኢሎም ደሞ ካብ ኢትዮጵያ ካብ ኤርትራ ይኹን ካብ ትግራይ ተሰዲዶም ናብ ኢትዮጵያ መጽም እዮም ምክንያቱ ኣብዚ ሕጂ እዋን እቲ ኩነታት ኩልና ከም ንፈልጦ ዋላ ኣብ ትግራይ ደሞ ጽቡቕ ኣይኾነን ዘሎ ኣብዚ ሕጂ እዋን ኣብ ትግራይ እውን ደሞ ብሰንኪ ቅልውላው ኩናት ደሞ ኣብዚ ሕጂ እዋን እናተጎፈፉ እናተኣሰሩ እዮም ዝርከቡ ዘለው ይኹን ዳምበር ኣብዚ ሕጂ እዋን ካብቲ ግፋ ክናምልጥ ኢሎም ናብ አዲስ አበባ ብርክት ዝበሉ መንእሰይ ደማ ባሻሕ ዝወፀሩ መዓልቲ ብመዓልቲ ደማ እና ተሰደዱ ከም ዝርከቡ ዘሎ ይዝፍለጥ ኣብዚ ሕጂ እዋን ደማ ብፍላይ ኣብ 22ን ኣብ ሰሚት ዝበሃሉ መብዛሕትኦም ተጋሩ ኣብ ዝነብሩሉ ቦታ ደማ በስፊክ ብጣዕሚ ብትግርኛ ዝዛረቡ ሰባት እና አልሹ ገዛ ንገዛ እና ኩሕኩሑ ከም ዝእሰሩ ዘለው ይዝፍለጥ ዘለው ክቡራት ተኸታተለይ ካብዚ በመቀጻል ድማ ነዞም ኤርትራውያን ድማ ኣብዚ ሕጂ እዋን ታሴራ ወይ ድማ ናይ ተመዛባሊ ወረቀት የውልኹም ይብዘል ምክንያት እዮም ኣብዚ ሕጂ እዋን እናተኣሰሩ ዝርከቡ ዘለው እዚ ጥራሕ እንተ ዘይኾነ ድማ ካብ ገዛ ናብ ገዛ እናኩሕኩሑ እዮም ዝውሰዱ ዘለው እና ኣብዚ ሕጂ እዋን መላእኽተይ ኣነ ካብ መሓላለፍ ዝኸለማ ኩለና ብዝኻልናዮ መንገዲ ነዛ ግዜ እዚኣ እስካብ ተሓልፍ ድማ እንተ ኽኢልና ካብ ኢትዮጵያ ወይ ካብ አዲስ አበባ ክንወፅእ ኣለና ምክንያቱ ኣብዚ ሕጂ እዋን ድማ ብርክት ዝበሉ ተጋሩ ስለ ዝስደዱ ዘለው ናብ ኢትዮጵያ ማለት እዩ በዚ እዚ ጥራሕ እንተ ዘይኾነ ድማ ኣብዚ ሕጂ እዋን በቃ ብጣዕሚ ይኸቢድ ዘሎ ንትግራዋይ ይኹን ኤርትራዊ ኣብዚ ሕጂ እዋን ኣብ አዲስ አበባ እምበር ብጣዕሚ ይኸቢድ ስለ ዝኾነ ድማ እንተ ኽኢልኩም ካብ አዲስ አበባ ክትወፁ ድማ ብዛጋጣሚ እዚ ምኽረ ይልግስ ካብዚ ብምቕጻል ድማ ክቡራት ተኸታተልተይ እቲ ብጣዕሚ መነጋገሪ ዘሎ ድማ ብዛዕባ ሃላዋት መረብ እስጢፋኖስ ክኸውን መረብ እስጢፋኖስ ኩለና ከም ንፈልጣ ድማ
ካብቶም ብጣዕሚ ብርቱዕት ኣንስቲ ዝኾኑት ወይ ድማ ካብቶም ብጣዕሚ ጎበዝ ዝኾነ ስነ ጥበባዊት ካብቶም ብጣዕሚ እንኾርዓ እንፈትዎ መብዛሕትአን ኣርቲስት የለዋን ካብቶም ውሕዳት ዘለዋ ኣርቲስት ድማ እታ ከም ዕንቁ እናበረት ትርከብ ዝነበረት ድማ መረብ እስጢፋኖስ እያ ማለት እዩ ብዛዕባ መረብ እስጢፋኖስ ድማ ብጣዕሚ ብርክት ዝበሉ ፊልምታት እናርኣይና ኢና ዓቢና መረብ እስጢፋኖስ ብ1983 ድማ ኣብ ኤርትራ ከም ዝተወለደት እዩ ዝፍለጥ ክቡራት ተኸታተልተይ ናይ መረብ ናይ ስነ ጥበባዊ ሕልማ ድማ ገና ብህፃና እንከሎ እዩ ዝጀመራ ማለት እዩ ገና ብህፃና ኣብ ኤሌመንተሪ እናተምሃረት ኣብ ቀዳማይ ብርኪ ቤት ትምህርቲ እናተምሃረት እናሃለይት ድማ ኣብ መድረኽ ወፃ ዝተፈላለዩ ናይ ስነ ጥበባዊ ስራሕቲ ትሰርሕ ከም ዝነበረት ድማ እዩ ዝፍለጥ ክቡራት ተኸታተልተይ ኣብዚ ሕጂ እዋን ድማ بقومنا يخون بملكع يخون بتصابا يخون أقواداس إجزاير بمرو أمالو نزهوا نزه خبرت زخونة سنة بباوي دما أبز حجوان مكينا حدقة كم زقات ما يتفوليتو زلو كبرات خاتاتلتي إذا ترى تزخون دما أبز حجوان إذا كبرتي سنة بباوي زخونة مرة استيفانوس دما أنا مكينا حدقة قلل زلا كم زخونة يتفوليتو أبز حجوان أبز خونتات كم تركو دما يتقاليسو مرة استيفانوس دما بفيلم طرح اخونا مبزحتنا نفلت مالتي بفيلم طرح زي خونا دما ببركز زولو ناي ارتيست سرحتي وي دما ناي سنت سرحتي تسرح سنت بباويتيا كاوزي بمقصال دما بموديل او دما بركز زولو ناي بروموشن سرحتي دما تسرحيا ابزي حجي وان دما كم نفلت اخلنا بملكي اخون بموديلا قرصون بالتعمي صبوت زخونه ارتيستيا بزي ابيلا دما ابزي حجي وان ناي بروموشن سرحت دما بركز ولا تسرح مالتي كبرات تخاتلتي امباركس ابتي نايلو معنت مدبي انت مص دما اذا ارتيست يا دما ناي ميكينا حدغا كم زغاطما او سوشال ميديا ببزحي ان تزاور يزركب زلو كبرات تخاتلتي يخون دامبر ابز حج اوان كن اذا سنه بباويت ازي ادما اب صبو خناتات كم تركب كابت حدغا دما نحنطيت تاريفا يا نسله يا تاريفا ابز حج اوان دما دحنا كم تركب يزلو تغليصو زلو كبرات تخاتلتي بزي اغاطامي ازي دما بزعبا اذا سنه طبوباويت مرة استيفانوس حدش حبريتا انت رخمنا دما نباخم وداو كنا سمع كم زخونا دما بزا اغاطامي زي كنلاو نفتو نلو معنتي حيزلكم زموز احمد دما ازي مسل نيرو كساب خلي مدب نراخب ابزلكم وسلامكم يبزح نش شانل سبسكرايب لايك شير بمغار بيتو خنو اسكاب خلي فيديو نراخب ابزلكم وسلامكم يبزح